السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سٹار ولاگ۔ میں جہانگیر احمد جاری ݙیہدے پئے فیس بک پیج، کیونکہ تحصیل تونسہ شریف، ساکر، جتھاں منگلوٹھ سیلابی ریلا ہے، منگلوٹھ دے وچ شروع ہے۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں، ساݙے کٹھے نال رہو، نال تال والے سارے شہر ہیں۔ اے ساکر والی علاقہ ہے، جتھاں پمپ ہے، او پمپ تے تہاکوں ݙکھائے سے ہزار لئی، لیکن سانگھڑ والی لہر شروع تھی پئے۔ کوئی اے ݙیہدے پئے سارا منگلوٹھ نال پہلے لے سارے جڑ کے سسٹم۔ ݙیہدے پئے ہر پاسے پاݨی۔ گزارش ہوسی جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، سبسکرائب کر گھنو۔ تے پچھدے ہیں جوان کولوں کیا آہدے، اے جتنا نیا ہے ماما۔ ہاں ماما۔ حالات اوکھے ہیں بابا، ہر پاسے آف ہی آف ہیں، اللہ والا مانا دا۔ اچھا۔ نظام بلائے اوکھے ہیں، پاکستان بند وغیرہ سسٹم تباہ ہے۔ چلو۔ اللہ پاک ہم تک منگلوٹھ ختم ہے، آپ خدا ہے۔ ٹھیک۔ سانگھڑ والا وݙا نہر بھائی جان، ݙیکھ سڳدے ہو، روہی کوہ والا وݙا نہر اتھوں شروع ہے۔ اچھا۔ ݙیکھو بھائی، اے حالات ہے، پل ہے۔ تھوڑا جیہا رستہ کرے، باقی نال تے۔ اللہ پاک خیر کرے۔ ݙیکھو، وݙا موقع تے ڳئے کھڑے دوستو، موقع تے ڳئے کھڑے۔